سلام علیکم گلیں چاروکاں، من حفیظ یوسف شمئے دیما پدا یک رندے ساڑیاں۔ واجہ گوستگیں چکرا یک ویڈیو ما ایر کتگا نشہ ءِ نقصان ءِ بارا کہ نشہ چچکیں بلائیں نقصانے مئے چاگرد ءِ توکا۔ تو مرچی وشیں حال ہمیشی کہ مرچی یک گند ءُ نندے بوگائیں، یک میٹنگے ما بگوشیں غلط نہ بیں، آ نظر آباد ہائی اسکول ءَ ایر کنگ بوگائیں۔ ڈلگیں ڈلگیں مردم کاہاں، اودا ممبر سازی بی۔ ما ہم رویں اودا چاریں باریں چی کاروائی بوگائیں، اودا کار چی بوگائیں، اور ما ہم شمارا پیش داریں۔ منی ہمراہداریا بکنیں۔ اچھا، مرچی پروگرام بوگا ایں؟ بلے واجہ۔ نشہ ءِ بند کنگ ءِ خلاف ءَ بوگا ایں نا؟ ہاں۔ کہ نشہ بند بہ بی۔ جی ہاں۔ تو وش ئے نشہ بند بہ بی؟ بالکل من وش آں، سرجم وش آں۔ یعنی تو منی ہم سبق بوتے، تو منی کلاس ءَ من تو یک جاگہ ونتا۔ ہاں۔ ترا یاد ایں؟ بالکل، بالکل۔ یاد ایں نا؟ ہاں، ہاں۔ تو چونیں بچکے تے، تو چوش ئے گڑا؟ نشہ کتا واجہ۔ پرچہ نشہ کتا؟ بس۔ تو وش ئے مطلب بند بہ بی؟ ہاں، تو مرچی کائے دا پروگرام میگا باہر دورے دا میں کائے کو نندے؟ ہاں، ہاں، بالکل کائے۔ پکا بلوچی واتا؟ بلوچی واتا، بالکل۔ کائے؟ بالکل، بالکل۔ گڑا بیا دا اسکول آؤ۔ گلیں چاروکاں، منی کرا دو نشائی موجود ایں، یہ شمیم اور لیکو۔ اور ما اشاں جستیں کہ مرچی دا پروگرام بوگا ایں نشہ ءِ بند کنگ ءِ خلاف ءَ۔ یہ باریں وش اگاں نا، یہ وش کہ بند مہ بی۔ شمیم، تو چی گوشے؟ سر، ما وشیں مثال نشہ اے چیزی بکنے، باز وشیں گپے، مثال بازار ماحول گند گسڑ درو صاف باں، بازار ماحول درو خراب ایں، ونڈے نسلیں درو نشئی۔ تو لیکو چی گوشے؟ ما وش بند بی سر۔ انا اگاں بند بہ بی شما تکلیف بے گڑا؟ ما نہ ادارہ پچ کنے اچیں دوائی سسٹم بہ بی۔ اگاں شما ادا علاج بکن، انو مثال پر ای جہد بوگا ایں نا؟ کنے ما انشاءاللہ۔ اگاں شما علاج بکن، شما پدا دوبارہ پدا کنے؟ نہ کنے، انسان بھی نہ کنے انشاءاللہ۔ ایشی کہ جڑا چی بند بوگی؟ او نا؟ جڑا بند نبی۔ ہاں۔ بلے بازار گند و گسڑ ماحول ختم با، ہمیں تو صحیح بی انسان شر زندگی گوازینی۔ اچھا، مرچی تو پروگرام بوگا ایں۔ جی۔ شما بیا پروگرام تو بار بزورے گڑا۔ جی سر۔ شما انگو تر رچیا؟ جی سر۔ کائے شما؟ صحیح، انشاءاللہ۔ ہاں؟ انشاءاللہ۔ نشہ شما کوشش کنے کہ نشہ انشاءاللہ مکنے، انشاءاللہ نشہ جن مکنے وا۔ لوٹیں مکنے، ونڈے بچے کے پٹھان دیں۔ یہ کار میں بکنے سب شر۔ آؤ نا۔ ہاں، یہ کار میں بکنے سب شر۔ گلیں چاروکاں، ایشانی گوشی کہ بند بہ بی مئے واسطہ باز فائدہ کہ مئے لوگ بزگاں، مئے چک بزگاں۔ تو مرچی چاریں باریں مئے پروگرام کجا حد تک رسی۔ گلیں چاروکاں، منی کرا موجود ایں مرچی حاجی نواز صاحب اور عزیز دیدار صاحب کہ مرچی ایشانی بلائیں دستے پروگرام ایر کنگ واسطہ۔ مرچی ما واجہ جست کنیں مرچی پروگرام ءِ۔ مرچی حاجی صاحب تو مارا یہ بگوش کہ مرچی پروگرام ایریں، پروگرام بابت چیزے تو بگوش۔ پروگرام بابت منی اولی گپ ایش کہ نوجوان نسل تباہی بچہ رنی ہے۔ جی۔ ایشی مستریں مسئلہ ایش کہ نشہ، جی۔ ایشی مئے نسل بلوچ قوم، خاص کر بلوچ قوم۔ جی۔ سک باز تباہ ایں، بربادی ایں، روان، ہر لوگ سچان ایں۔ جی۔ یہ آسے سجن لوگ تباہ کتگاں۔ یہ آسے کشگ واسطہ قدم چست کتگاں۔ جی۔ یہ ماشاءاللہ ما آوکیں تچکی کماش بزرگ ہستاں۔ جی۔ درستیں مارا مدد۔ علی صاحب تو مرچی بلائیں دستے دات مرچی پروگرام ءَ۔ تو مرچی چچو تیاری کتا، مرچی کجا چی مردم آئے گئے، تو مارا چیز سرپد دے۔ واجہ تئی باز مہربانی کہ اتک تو وتی وقت دات و مارا انٹرویو کنگا۔ مہربانی سر، مہربانی۔ ما یوسی نظر آباد ستا زرتا۔ جی۔ نظر آباد چہ ملک آباد شروع بیت تا کلاہوا۔ جی۔ و کلاہوے سنگتوں اتکگ سرا۔ جی۔ ملک آباد و نظر آباد جندے مردم۔ جی، جی۔ و مارا سک باز تعاون دیگ، تعاون کنگا، مدد کنگا، حوصلہ افزائی کنگا، و ہمراہداریا ہم تیار ایں۔ ما اے مسئلہ چست کتگ کہ ما محسوس کنگا ایں کہ مئے آؤکیں نسل کہ است، ما مسئلہ کہ است، جی۔ اے نشہ ءِ آماچ بوگا ایں، جی۔ گیش چہ گیش نشہ ءِ نیمگا روگا ایں، اے کہ کرش و شیشہ کہ است ایں، اے تیزی ءِ گوما، سک باز تیزی ءِ گوما روگا ایں۔ ما اگاں چہ گرودارا مکنیں، اے آؤکیں نسل ہمے تباہ و بربادی نیمگا روتی۔ مارا ایجوکیشن ون نیستی۔ و نشہ ءِ آماچ بوگا ایں۔ ما بلوچ قوم نیست و نابودی ءِ شکار بیں۔ ما اگاں چہ گرودارا کت نہ کنیں، بلے پدا ہم ما یک زندگیں قومے ہستیں کہ کم از کم آئی ءِ روک تھاما بکنیں کہ ما چست کن، چہ مردماں سرپدی بدیں کہ ہرابیں چیزے۔ جی۔ ما وتی بازار ءَ، ہر کہ وتی بازار ءِ ذمہ داریں، ما وتی بازار ءِ مخلوق ءَ سرپدی بدیں، بگوشیں کہ بھئی اے کارا مکنے، دکانے بکشے، دگہ مزدوری بکنے، اے کارا مکنے۔ مارا امید ہے کہ مئے مخلوقات گوں ما تعاون کن گوں و اے کارا یلہ کن۔ مہربانی۔ بولے چاروکاں، من کرا مرچی اسلم عثمان من کرا موجود ہیں اور مرچی پروگرام توکا یہ اہمیں دستی ہستیں، آ سوشل مردمی نظر آباد توکا ما درستی معلوم ہیں۔ مرچی ہم آئی بلائیں یک رولے۔ ما یہ جست کنیں کہ مرچی آئی پروگرام کہ مرچی ادا ایر کتا ہے پارٹیا، ایشی بابتا جست کنیں نشہ بارا۔ اسلم صاحب، تو مارا یہ گوش کہ مرچی پروگرام شما ایر کتا اور چا کجا چی مردم پیدا کا اور یہ پروگرام بارا بارا چیزی بگوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عاطف سر، کہ اے پروگرام مرچی ما ایر کتا، بلے اے پروگرام تقریباً 2 ماہ گیش بیت کہ آ سنگتاں خلیل تگرانی پارٹی ءَ اے انسداد منشیات کمیٹی جوڑ کتگا و آ شریں وڑیا کارائیں، آیاں باز شریں کار ہم کتا۔ و مئے مرچیگیں کہ اے کمیٹی ءِ مین مقصد مرچی میٹنگ ءِ جوڑ دیگ ءَ ہمیش انت کہ ما ایشی ءِ توکا وتی علاقہ ءِ ہما کمیٹی کہ ہستیں، کمیٹی ءَ جوڑ بکنیں۔ او تربت ءِ سنگت اتکگاں، خلیل تگرانی، لطیف آزاد، معتبر یونس پارٹی اتکگ اتاں۔ او صبح بالیچہ ہم باز وشیں جلسہ ءِ بوتا، او پرامنیں ریلی ہم آیاں کشتا نشہ ءِ خلاف ءَ۔ اے قائمہ کہ اے مرچیگیں مچی ہستیں نشہ ءِ خلاف ءَ، انسداد منشیات کہ ایشی ءِ توکا ما وتی کمیٹی ءَ مرچی جوڑ کنیں، کمیٹی ءِ نام ما داتگاں۔ و ایشی ءَ چہ رند کمیٹی وتی ہما لائحہ عمل ءَ طے کن کہ آؤکیں وھد ءَ بکن چی۔ و آؤکیں وھد ءَ ہمے فیصلہ کنگ بوتا کہ ہر یکے نشہ باکاں آیانی کرا رویں ملاقات کنیں۔ و باقی آیاں سرپدی دیں کہ اے کارا یلہ بکنن، دگہ جائزیں کارے نیمگا بیایاں کہ آیانی توکا دکانداری، چائے بہا بکنن دگہ۔ اگاں اناں گڑا ما مجبور بیں کہ آیانی خلاف ایکشن بزوریں و انتظامیہ ءِ نیمگا برویں، گڑا رندا یعنی انو بہا کنوک منی براتیں، تئی براتیں، کشوکاں منی تئی براتاں، دگہ درآمد نیستیں ادا۔ و باقی ادا چہ انو یو سی نظر آباد کہ استاں، انو ملک آباد ءَ بگر تاں کہ دگہ اودا کلاہو ءَ تک برو مرچی درست پیداکاں۔ و ما درستیں بلائیں مردم کہ استاں، سنگت استاں، ہمے معززیں مردم استاں، ما دعوت داتگاں کہ بیایاں ادا۔ و انشاءاللہ کایاں و مئے کمیٹی جوڑ بی و کمیٹی وتی کارا شروع۔ اچھا، مرچی تو اسلم صاحب ادا تیاری چیچو کتا کہ مرچی پروگرام واسطہ؟ ادا تیاری ما باز کتا، سنگتاں ہزار شاباشیں کہ ہائی اسکول ہمے ہیڈ ماسٹر صاحب ءِ کرا اتکگ اتیں، آئی ءَ وتی اسکول مارا داگوں، باقی وتی کرسی ادا فرنیچر وغیرہ مارا داتگ ات گوں، و باقی سنگتانی عزیز دیدار صاحب ایں، طارق ایں، جہانزیب ایں، تئی جند ایں، رضا عاجز صاحب ایں، زاہد ایں، دگہ اے دگہ سنگت کہ استاں، ہمے علاقہ ءِ معززین استاں، ما ملاقات کتا، مارا دلبڈی داتا۔ و درو اتکگاں ماشاءاللہ، آ سیڑا اوشتاتگاں، اے انتظار آیاں۔ ما تیاری یعنی کمکیں وقتا باز کتا۔ منتوار اسلم جی۔ بلے چاروکاں، من کرا مرچی موجود آں گونڈل کہ مرچی آیاں پروگرام توکا بہر زرتگوں۔ اے یک وشیں گپے کہ گونڈلاں ہم بہر زرتگ، پرچا مئے ادا نسل برباد بوگا ایں، مئے نوکیں نسل ہمیشی ادا موجود ایں۔ تو اے کہ اشاں کہ ادا اتکا حصہ زرتا، ما یک بلائیں امیدے کشیں چریشاں۔ گونڈلاں، شما چیا اتکگے ادا؟ نشہ بند کنگا؟ اگاں یکے انگا نشہ کو گڑا؟ ہاں، ادا بچار ایشانی جذبہ جو خطرناکیں جذبہ ای، گوما گونڈو ماشاءاللہ اتکگاں، ما منتواریں درستیں گونڈوانی۔ واجہ، انچو شما معلوم انت کہ مئے مرچی دیوان ما برجا داشتہ منشیات خلاف ءَ۔ ما اگاں یک جا و یک مشت مہ بیں، اے کرونا وائرس ءِ وڑا لوگ لوگ ءَ، بازار بازار ءَ کچنگا ایں۔ ما بایدیں یک جا بہ بیں، یک مشت بہ بیں کہ نوکیں نسل ءَ، وتی نوکیں پدریچ ءَ چہ اے نادراہی ءَ بہ بچیں۔ نہ علم ءِ شوق، نہ قوم ءِ دوستی، نہ سد دنیا ءِ۔ چشیں بے جوہر و جاندوز و سستیں نوجوان ءِ سوچ۔ سید ہاشمی ءِ یک شعرے، اے شعر مئے مرچیگیں حالاتاں، مئے مرچیگیں چاگرد ءَ و مئے مرچیگیں نوجوان ءَ پٹ انت۔ آ قوم یا آ نوجوان یا آ بلوچ یا نہ علم ءِ شوق مہ بیت، قوم ءِ دوستی مہ بیت، وتی سد مہ بیت، گڑا چوشیں بے جوہر و جان دز و سستیں نوجوان ءَ سوچ۔ نشہ، نشہ ءِ بارہ ءَ من چی گوشاں؟ نشہ ءِ حوالہ ءَ مئے واجہاں، مئے سنگتاں، مئے عمراں درستاں تفصیل ءَ گپ جت۔ یک دو پروگرام مئے پیسرا تمپا بتاں، تفصیل ءَ گپ بتا۔ دو پروگرام مئے بالچہ بتاں، تفصیل ءَ گپ بتا۔ یک جنزے بندات بتا تحصیل تمپ ءَ نشہ ءِ خلاف ءَ، نشہ ءِ روکتھام واسطہ، وتی نوجوانانی بچینگ ءِ واسطہ۔ من امید انت کہ تحصیل تمپ ءِ آدگہ یونین کونسلانی پیم ءَ نظر آباد ءِ واجہ، نظر آباد ءِ دوست، نظر آباد ءِ کماش گوں ما ہمراہ داری کناں۔ مئے مرچیگیں مول و مراد، مئے مقصد اے بوتا کہ یو سی نظر آباد توکا، یو سی نظر آباد توکا ما یک کمیٹی تشکیل دئیں، انچو کہ ما بالچہ داتا، انچو کہ ما ایدگہ علاقہ دئیں، بعد ما گومازی دئیں۔ پر مئے گوشگ ءِ مول و مراد، ما باز ستا کرزاں اے سنگت، توجیل سنگت، نظر آباد سنگت، کلاہو، آسیا آباد سنگت کہ مرچی یک کسانیں مدتے ءَ اے ڈولیں کماش، اے ڈولیں سنگت، واجہ حاجی موسیٰ ڈولیں مردم، حاجی محمد عمر ڈولیں مردم، واجہ محمد علی ڈولیں مردم، واجہ عبدالرحمن ڈولیں مردم، واجہ محمد یوسف ڈولیں مردم، و درستیں واجہ کماش کہ مرچی اے کاز ءَ گونگ گوں، اے مسئلہ ءَ گونگ گوں، من یقین انت کہ اے واجہ گونگ گوں مئے راہدربری ءَ کننت، مارا شون دینت، مارا کستیں دیمتر ءَ بلے روگ ءِ سکین ءَ دینت۔ نام اے وڑا آں کہ مئے یو سی نظر آباد ءِ آرگنائزر کفایت اللہ ولد خداداد، ڈپٹی آرگنائزر واجہ میار کلاہو والا، پریس سیکرٹری طارق امام، و مئے ممبران توکا سیٹھ یوسف، حاجی محمد عمر صاحب، سیٹھ عبدالغنی، عبدالواحد تگرانی، غلام رسول کھوسہ۔ اسد تگرانی من کرا موجود ہیں۔ ما اسد جست کنیں مرچی پروگرام ہے۔ اسد صاحب، مرچی پروگرام کہ بو، تو اے پروگرام بارا چی گوشے مرچی؟ بہرحال زبردستیں پروگرام یا ما امید داریں کہ انچو کہ خلیل تگرانی کو کہ مرچی کے بعد نظر آباد ءَ نشہ بہا کنوک، یعنی وتی نشہ بہا کنگا بند بکناں۔ اے وارننگ چدو پیسر ما دگہ جاگہ شنی اش نکتگاں، بلے امید ہمیش کہ چدو دیمترا ہم اے سختیں رد عمل کناں، پرچہ کہ نشہ انچو پھیلتا کہ ایشی اندازہ ما جت نہ کنیں۔ گلیں چاروکاں، انچو شما دیست کہ مرچی بلائیں بلائیں مردم اتکگ، معززیں مردم اتکگ، آیاں مئے پروگرام توکا بہر زرتگا، تو آیاں تقریر کو، خاص کر خلیل تگرانی صاحبا کہ آئیا ہما نشہ بہا کنوکاں یک ترندیں لہجہ یا گوں سرپدی دات یا پیغامی دات کہ شما نشہ بند بکنے، اگاں نشہ بند نہ کنے گڑا ما بلائیں کاروائی کنیں۔ واجہ اے یک بلائیں گپے مئے ایریا توکا، مئے چاگرد توکا تنیگتا اے وڑیں گپ کس ءَ نہ کتا۔ و ما امید کنیں کہ اے جہد کہ سنگتاں زرتا یک شریں وڑے ءَ روت سر بی اور نشہ اے چہ مئے سرا کپیت و ما اے بلائیں نقصان ءَ چہ بچیں۔ شمارا ویڈیو چون لگت اور منا لازم کمنٹس بکنے۔ منت واراں شمئے درستانی۔